كبجمو أمة رومو سبا سبلمي إثيوبيا أمة أفريقيا أمة الدنيا ونلتك بلما يروسي سين بلم نسنمو هجيلان مركنا وايجو أبويادتا جنيدي بلما سيننسن هجيلان درو مركنسني غره جيت لتاني جيراني جچو وانسن ندناف قدني كناف أمني الدنيا غوتون ورنا دبتن أكن دبني أكياد دويني بايتو كنا غلطوما ناف هجيت سينني جيراني وان بلما سيننسن مو هجيت نراوتني جيراني جچو مقام موتما إثيوبيا كبجمادان مقام موتما أوروميا كبجمادان مقام أمة أورومو ألفاتا كبجمادان مقام سبا سبلموت إثيوبيا كبجمادان مقام أفريقيا كبجمادان مقام الدنيا كبجمادان هاغلتومو كامبانين برايتن بريزيدنت يادتا جنيدي كان فوجتي والناسيننيف إسنوندي موتوموني هندي منستيروني غرغدانوندي نادا بتني كسبا سبلمي نوندي شيكانوندي علماء نوندي باستري نوندي كنسي نوندي أكنا دا بتنتي ربي زيني بعد بتو أنا ما كيسني بعد بتني غلطومانا إلمي كيسا يادتان بكا كيسا نبوينا تيرا أكون بالله مسيني توجد جلك بيجرا يسوع غلطوما يسني سناف بغنا غمدن كونكنا يتكبراتشو بهر بهر سبوچو لنس تጨናነቁና ስለጤንነቴ ስተጉ የነበራችሁት ከልቤ አመሰግናችኋለሁ ወዳችኋለሁ አከብራችኋለሁ ወንድማችሁ ያደታ ጁኔዲ የብራይተን ካምፓኒ ባለቤት ካሁን በፊትም ጥርሴን እንዳሰሩ ዛሬም ለተፈጠረው ችግር መከታ በመሆን እኔ አለው በማለት የናንተን ችግር ተጋርቶ እኔን ለሁሉ ነገር